ڪري ٿو آڻي خواب ۾. او منهنجا سهڻا، منهنجي محبوب ڪريم جا غلام، حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي زماني ۾، حضرت ابوبڪر سائين جي دور ۾ هڪڙو جنازو کڻي آيا. ڇا کڻي آيا؟ جنازو. جنازو کڻي آيا. حضرت ابوبڪر صديق سائين جي دور ۾ ابوبڪر خليفة المسلمين خليفة الاول جنازو ابوبڪر سائين جي دروازي تي کڻي آيا. قبلا! توهان نبي جا خليفا آهيو جنازو پڙهو پاڻ جنازو پڙهيو. سبحان الله. جنازو پڙهي دعا ٿي جنازو کنيو هليا. هلندي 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 چرپر ٿي. انهي جنازي ۾ ڪفن ۾ چرپر ٿي. چرپر. ڇا ٿي؟ چرپر ٿي. لاش کي لاٿائون. هاڻي ڪير ويجهو وڃي؟ ڪنهن کي طاقت ئي ڪانه هئي، مجال ئي نه هئي جو لاش جي ويجهو اچن. ڊوڙندا آيا، ڀڄندا آيا، سهڻي ابوبڪر سائين جي دروازي تي قبلا، جنهن جي توهان هاڻي جنازه نماز پڙهائي آ. منهنجا محبوب جا غلام، ابوبڪر سائين، ان جي ڪفن ۾ چرپر پيدا ٿي پئي آ، ڇا ماجرا آهي، ڇا حقيقت آ، توهان هلو. حضرت ابوبڪر سائين جو آيا، هيئن ڪفن جو کوليائون ته ايذها بلا، ايذها ڪاريهر نانگ ان ميت جي ڳلي ۾ آ، جيڪو ميت کي ڏنگي پيو ٿو. ميت کي پيو ٿو ڏنگي. حضرت ابوبڪر سائين ٿا فرمائن ته او نانگ! ڏي خبر، ڇا ماجرا آهي، ڇا حقيقت آ؟ غازي خان! ٻڌين ٿو؟ ڇا حقيقت آ، ڇا ماجرا آهي؟ انهي نانگ الله کي عرض ڪيو، مولا! اڄ ڳالهائڻ جي طاقت ڏي ته تنهنجي نبي جي غلام کي جواب ڏيان. چئبو ته نانگ به نانگ کي خبر هئي ته مصطفيٰ جو غلام آ. اڙي جهنگ جي جانورن کي خبر آ ته هي مصطفيٰ جو غلام آ. اڙي جيڪو کائي پيئي رسول الله جي صدقي ۽ منبر تي بيهي محبوب جي غلامن جي شان ۾ توهين ڪري منهنجا سهڻا الزام تراشيون ڪري اهو قيامت جي ڏهاڙي رسول الله جي شفاعت ۾ ڪهڙي اميد رکندو؟ نانگار ڏنگ ٿو هڻي. حضرت ابوبڪر صديق سهڻو نبي جو غلام ان نانگ کان پڇيو آ، نانگ ٿو چوي او منهنجا مولا! اڄ مون کي ڳالهائڻ جي طاقت ڏي ته مان هن تنهنجي محبوب جي غلام کي جواب ڏيان. انطقنا الله الذي وانطق ڪل شيء الله ٿو فرمائي جيڪڏهن مان الله تعالي هن ڪاٺ کي چيان ته ڪاٺ ڳالهائيندو، هن ڀت کي چوان ته ڀت ڳالهائيندي. الله تعالي ان نانگ کي ڳالهائڻ جي سگهه ڏني آ، طاقت ڏني آ. حضرت ابوبڪر کي عرض ڪري ٿو ان الله سلطني في هذا. سهڻا ابوبڪر! مان پنهنجي مرضيء سان نه آيو آهيان، پنهنجي ارادي سان نه آيو آهيان، مون کي الله موڪليو آهي ته او نانگ! تون فلاڻي فلاڻي ميت جي ڪفن ۾ وڃ، وڃي ان کي قيامت تائين ڏنگيس. ابوبڪر سائين عرض ڪيو. ابوبڪر صديق سڻي فرمايو ته ڀلا هن جو ڏوهه ثواب ته هوندو نه؟ چيسين ها، ٽي هن جا ڏوهه آهن. گهڻا؟ گهڻا ڏوهه؟ ٽي. ڪهڙا؟ اذا سمع الاذان لا يجيء في الجماعت. پهرين نمبر تي جڏهن آذان ايندي هئي ته باجماعت نماز ڪو نه پڙهندو هو. الله. حي علي الصلاة حي علي الفلاح جو آواز ٻڌندو هو پر نماز ڪونه پڙهندو هو، ٻاهريان بيهي مسجد جا جوتا کنيو ڀڄي ويندو هو. سو وڄ پڪڙجي پيو نولو. اذا سمع الاذان لا يجيء في الجماعت. الله ٿو چوي ته آذان ٻڌندو هو پر جماعت سان نماز نه پڙهندو هو، رب ٿو فرمائي او نانگ قيامت تائين ڏنگيس. سائين ٻيو يخرج من ماله الزڪاة ٻئي نمبر تي هن جو اهو ڏوهه آهي جو صاحب ملڪيت وارو هو، دنيا وارو هو، دولت وارو هو پر مسڪينن غريبن جو حق کائي. کڻي ويندو ان کي زڪوات ڪونه ڏيندو. الله. غريبن کي زڪوات ڪونه ڏيندو. ابوبڪر سائين ٿا فرمائن ته ٽئين نمبر تي اهو ڏيوس عالمن سڳورن جو ڪلام ٻڌندو هو پر ان کي هڪڙي ڪن کان ٻڌندو هو ٻئي ڪن کان ڪڍي ڇڏيندو هو ان تي عمل ڪونه ڪندو هو. خدا فرمائي اهي ٽي ڏوهه اٿس قيامت تائين ڏنگيندو رهيس. الله. صلوات شريف جو سونهن. يا رسول الله وسلم عليك يا حبيب الله. بلند آواز سان بلند آواز سان منهنجي سهڻي حبيب جو. صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. انشاء الله هي لکي ٿو شان علي جي صحت يابي جي لاء دعا الله سائين ان کي ڪامل صحت عطا فرمائي. نبي ڪريم جن جو نڪاح ڪنهن پڙهيو؟ نبي ڪريم صلي الله عليه وسلم جن جو وڪيل حضرت سيدنا ابو طالب ٿيو هو، نڪاح نبي سائين پاڻ پڙهيو هو. حضرت آدم عليه السلام جو نڪاح ڪنهن پڙهيو؟ فتاويٰ فقه واري بزرگ ٽنڊو سائيندا ڄام واري لکن ٿا ته حضرت آدم جو نڪاح الله پنهنجي قدرت سان پاڻ پڙهيو آ. نڪاح پڙهندي الله تعاليٰ فرمايو ته ڏي خبر آدم، حق مهر ڇا ٿو ڏي؟ چي منهنجا مولا مون وٽ آهي ڪجهه ڪونه ڇا ڏيان؟ خدا فرمايو ته منهنجي محبوب جي مٿان ٽي دفعا درود شريف ڏي. سبحان الله. ٽي دفعا درود حضرت آدم عليه السلام. هاڻي آدم کي به خبر آهي جڏهن آدم عليه الصلوة والسلام هيڏي توجه جڏهن حضرت آدم عليه الصلوة والسلام کي خدا تعالي پيدا ڪيو نه پوء جڏهن ساهه الله تعالي آدم عليه الصلوة والسلام کي ويڌو منهنجا سهڻا پوء رب ڪريم جي ذات کي عرض ڪئي ته منهنجا مولا جيڪو لوح محفوظ تي تنهنجي ذڪر سان گڏ محمد جو ذڪر آ انهي محبوب جو زيارت ڪرا. پوء خدا تعاليٰ فرمايو ته ٻئي آڱوٺا پنهنجي اکين جي اڳيان جهل. ٻئي آڱوٺا انهي حضرت آدم صفي الله جهليو. الله پنهنجي قدرت الاهي سان محبوب جو نور حضرت آدم جي ٻنهي آڱوٺن جي ۾ آندو جو حضرت آدم محبوب جو ديدار ڪيو تان به سهي نه سگهيو ٻئي چپن تي رکي ڪري اکين تي لاتو حضرت آدم صفي الله. اهو آدم عليه السلام جنهن جو نڪاح الله تعاليٰ پنهنجي قدرت سان آسمان تي پڙهيو. صدق. هت لکي ته نبي ڪريم کي نياڻيون چار، شيعا ٿا چون ته هڪ آهي، دليل ٻڌائيندا. تو تو. توهان جو ارادو ڇا آهي ته نبي سائين کي. هڪ وچ تي آ اڃا هڪ اڃا وچ تي. الله ٿو فرمائي ته يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين سوره احزاب ۾ کولي پڙھ. اسان جا سنت جماعت جا معتبر مفسر پڙهن ٿا پر تفسير قمي تفسير قمي هي سوير پيو سمهي. ها تفسير قمي حاجي عباس انهن جو معتبر منهنجا سهڻا مفسر آ شيعن جو معتبر مفسر آ اهو ٿو لکي ته يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين اي غيب جي خبرن ٻڌائڻ وارا نبي چئو پنهنجي گهر وارين کي، بيبين کي، ۽ چئو پنهنجي ڌيئرن کي. جمع هئا سبحان الله. ۽ جيڪي به انهي قرآن پاڪ جي آيت جي اندر الله تعالي صيغا ڳڻايا آهن اهي سڀ جمع ۾ هن. چئو پنهنجي گهر وارن کي، چئبو ته نبي کي هڪڙي گهر واري نه 11 محبوب جا حرم آهن. وبناتک ۽ چئو پنهنجي ڌيئرن کي، جي نبي ڪريم کي هڪڙي نياڻي هجي ها ته خدا تعاليٰ بنت جو لفظ لکي ها، بناتک بنت جو جمع آ، عربي جو قانون هوندو آ، هڪڙو واحد، ٻيو تثنيو، ٽيون جمع، واحد هڪ کي چئبو آ، تثنيو ٻن کي چئبو آ، جمع ٻن کان مٿي چئبو آ، چئبو ته سهڻي نبي کي هڪڙي نياڻي نه، ٻه نه، ٻن کان مٿي چار محبوب جون نياڻيون. حضرت بي بي رقيه، حضرت بي بي زينب، حضرت بي بي ام ڪلثوم، حضرت بي بي فاطمة الزهراء سلام الله عليها چار منهنجي نبي.